راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتوارن غازت إنياتا زدالو نتسا راديو سلامتنا نقدم أب زلزلخمو كبرا سمعتي نايلومي عربي 12 سنة فنونا كتكتاتلو بخبرين عدمنا كموترو زينا كنقدمينا أرسات نهو إرترا كاب أمريكا شمتتو ماشلا أب موروكو تعاقيتو كم زلو تحبيرو قدماء منيستر إثيوبيا بزي من رجاب سلطان كغتسل بارلامات هاجر دقفو كم زابه مع كان زينا منقز تحبيرو سلطانو كحد كل التوارح استرفو بريزيدنت بروندي بكورونا فيروس مويتو هذه إذاعة إرنا ناب زرزر زينا مسن نسجر إيرترا كاب أمريكا شمتتو ماشلات سعنت مركب أب موروكو ودب أقادر تعقيتا كم زلا ديبلوماسيين منشطات حبيروم اتا شحات تونات سعنت مركب أب موروكو استعقتتو المغنيات مثل بدا كورونا فيروس زي تتحازيك خون كم زغل قمتات يوهبو اتيا موروكو كم استعقت زقل الزلو ماشلا أكال نايتي منقس إيرترا كاب مجمريا ورح سنة حيزو كاب أمريكا شمتو لعلي 33 شحتون ماشلا مخانو نزي حبريتها زلاخو مجتات بتوسخي أرديوم بقلباب لبدا كورونا فيروس كايز نبرو من رجال سرزت إثيوبيا أورح مسكرم مزنتو نزبكع قداماي منيستر بزي من رجال سلطان كغتسل بارلامات هاجر دقفو كم زابه مع كانت زينات هاجر حبيرن بمسرتي تواهبو استبال الدقاف اتي بمسقاقري نكل تعامتات اب سلطان تسانحي قداماي منيستر اب زمت سوان من رجال كساب زكاد اب سلطان كغتسلي توسينو لبدا كورونا فيروس تعناو سقات اب زي كون الأوان كاب تشعتك 17 تخل التوارح اب زلو جيزي من رجال كايد مخانو تحبير له إثيوبيا لعلي كل تشحن 500 سبات بكورونا فيروس كل كفن كلو موت 35 سبات دمه مزجيبات ركب انتقنا من رجال إثيوبيا نلعلي حد عمد كنا وح سدليل مغنيات نايتعنا سقات زي كونه بوليتيكا وعلامات زلو مخانو حيال وجنات تنتانتاتهم يهبلو اب افريقيا 22 هاجرات من رجال كايدا مدب كوانتلو بقلباب كورونا فيروس كسرزو ويكنا وحو كم زغلا إثيوبيا قداميتي ابنت كوينالا يوغندا نعمتا كايز نبر من رجال بقلباب كورونا فيروس كنا وح كم زغل ن 34 عامتات اب سلطان زركب بريزيدنت يور مسافيني اميتو يكون امبر مالين بروندن بلبدا كورونا فيروس كيم مخانيا ابزي زحلفه كل التوارح سرع هاجراو من رجعتات كايدا كيلانين أزي كم زيلن كلو سلطانو كحد كل التوارح استرفو بريزيدنت بروندي بيير نكورينزيزا بكورونا فيروس كم زموته تحبيرو أبزحل فورحياب تخيد هاجراو مرجع زي تساتفه بريزيدنت بروندي سلطانو بوقعي كيس سقاقريو بشمون تسنة بهندبت كم زموته تحبيرو اتي بريزيدنت بهندبت حميمو ناب هوسبيتال دحر مخادو حدا لي تحديري مويتو تنكموتو لبو بهندبت دو سلزبلت مخانو منقستاو مع كان زينا تقيسو اتي بريزيدنت بكورونا فيروس كم استلخفقن دحيرو زوات زلو حبريتاتات ينفت اتودى 55 عامت بريزيدنت سلطانو امرجان استعوته إيفاريست ندايشيمي أب ورحنا حساب وقعي كركبيو مدب تسريعو انتغني هندبتاو موتتي كاب كلتشن حموشنا تحيزو ن 15 عامتات أب سلطان تسنحي بريزيدنت بيير ناي سلطان كوركوس كي لعل تسجيلو بمسرت قوام تهاجر زتمرت حدش بريزيدنت سلطان كساب زركب بريزيدنت هاجراو بايتو كم جيزيو مرحة هاجر كوينو كاقلقليو بروندي نوي عامتات بوكينات حد حرس تحمست أب زوبا عبيت غليات تركب نيشتو هاجريا كبرا سمعتنا زين أبز تفتيم الله مسترفات حستوتاتنا مكتالكم كتكتلو دقيمنا نعدم راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتوارن غازت إنياتا زدالو نتسا راديو سلام زخبركم تخاتلتي مدبات راديو إيرنا نيلومي كم وترو مدب أبغزينا حيزلكم قريبا لخو راديو إيرنا ناتا دمت إرتراويان راديو إيرنا ناتا دمت إرتراويان ألونا بتدرس أبراهام أزي ألوانا زبل أرستي تزحف زلو أبتحتي مقوت زبل عمد خينو كاب مسيحة كلو مالت إلكترونيكاوي مسيحة كلو نسال ساي جزية زحتم زلو زتوسد مخانو كحبركم افتو
ኣለዋና ብቴድሮስ አብርሃም ሃና አረንደት መቦቀል ምልኪ ኣብ ዝብል መጽሓፋ ከም ዝትብል ምልኪ ኣብ ዝነገሰን ሃገራት ፕሮፓጋንዳን ሽበራን ክልተ ገጻት ናይ ሓንቲ ሳንቲም እዮም። ኣብ ኤርትራ ዝነብሩ ገለስ ነጥበኛታት መሳርሒ ናይዞም ዝተጠቕሱ ክልተ ገጻት ናይ ምልኪ ሳንቲም ኮይኖም ምህላዎም ኣብ ናይ ፌስቡክ ገጻቶም ካብ ዝልጥፍዎም ጽሑፋት ምርዳእ ይከኣል። እቲ ቀዳማይ ገጽ ፕሮፓጋንዳ ብቐንዱ ዕዮ ዝተፈላለዩ መሓውራት ማዕከናት ዜና ብምዃኑ ግብራዊ ሓሶት ብምፍጣር ንህዝቢ ከደናግሩ ይፍትኑ። ኣብዚ ክጥቀሱ ዝኽእሉ ሳሙኤል አልመደ ዕላል መሰንጀር ኢሉ ንገለ ክፋላት ዘቕረቦ ውፁእ ናይ ሓሶት ጽሑፍ ከምኡውን ብኣወል ስዒድ ዝቐረበ መደናገሪ ጥበብ መሰል መደረ ኣለውና። ነቲ ካብ ህይወት ኣብ ኤርትራ ሞት ኣብ ሰሃራ መሪጹ ዝሳገመ መንእሰይ ኣብ ኤርትራ ዘይፈልጦ ነገር ዘሎ ከምስሉ ነቶም ንዓሰርተታት ዓመታት ኣእዛን ህዝቢ ኤርትራ ዘጽመማ ብህሎታት ፕሮፓጋንዳ ይደግሞ። ኣተኩሮዚ ጽሑፍ ኣብዞም ከምዚኦም ዝኣመሰሉ ስራሓት ብዘይ ምዃኑ ኣብ ዝርዝራቶም ብዘይ ምእታው ናብቶም ብኣንጻር እዚኦም ዝፈርዩ ስራሓት ንሕለፍ። ሰኣን ልዝብ እትብል ብመምህር ጣዓመ ኣረፋይነ ዝተደርሰት ተዋስኦ ሓንቲ ካብቶም ኣብ ጽንብል መዓልቲ ናጽነት ኤርትራ 2019 ንህዝቢ ዝቐረቡ ስራሓት እያ። ሰኣን ልዝብ ኣቦ ኣብ ወፃኢ ሃገር ንዝነብር ወዱ ንኸመርዑ በይናዊ ውሳኔ ብምውሳድ መጻምቲ ክትናደ ንኣማጻእቲ ድሕሪ ምሕባር ንኣባላት ስድራ ቤቱ ኣኪቡ ድማ ተመሳሳሊ ጠለብ የቕርበሎም። ብተወሳኺ ወራይ መርዓ ብኸመይ ይሕለፍ ዝብል ሙግት ይለዓል። ኣብዚ እቲ ኣቦ ምስ በዓልቲ ቤቱ ዝተፈላለየ ሓሳብ የቕርቡ። ናይቲ ዝርርብ ተሳተፍቲ ዝኾኑ 3 ደቆምን ብዛዕባቲ ውሳነ መርዓ ኣብ ወፃኢ ሃገር ዝነብር ሓዎም ዘለዎም በበይኖም ርእይቶታት የፍሱ። መራሒ መደብ ናይቲ ምርኢት ነታ ስራሕ ከላለይን ከሎ ንትሕዝቶኣ ብቐንዱ ዘረባ ደቅና ንስማዕ ዝብል ትሕዝቶ ከም ዘለዋ ብምሕባር ተዓዘብቲ ካብኡ ሓሊፎም ንኸይትንትኑ ክግድቦም ዝደለየ ይመስል። ብኮሜዲ መልክዕ ዝቐረበት ስራሕ ዘብልዋ ነገራት እኳ እንተሃለውዋ ትሕዝቶኣ ንኣብነት ውሳኔን ኣፈጻጽማ ጉዳያትን ናይቲ ኣብ ስልጣን ዘሎ ኣካልዩ ዝነቅፍ መሰል ደቂ ኣንስትዮ ውልቃዊ ምርጫ ምልኪ ሓደ ሰብ ናይ ድጋፍ እምበር ናይ ተቃውሞ ርእይቶ ዘየፍቅድ ምዃኑ ኣፈራሪሕካ ደገፍ ምጥላብ ገለ ካብ ትሕዝቶዛ ስራሕ እዮም። ሰብኣይ ኣሽምባይዶ ምስ ኩሎም ኣባላት እታ ስድራ ምስ ሰበይቱ ከይተረፈ ከይተላዘበ ዓበይቲ ውሳነ ይውስን። እዚ ብቐጥታ ክርአን ከሎ ተራ ደቂ ኣንስትዮ ዝግባእ ቦታ ይረክብ ዘይምህላው ዘርእን ስድራ ቤት ከምቲ ክትኮኖ ዝግባኣ ዘይምዃናን የጉልሕ። ኣጥቂቕና ምስ እንዕዘብ ድማ እቲ ኣቦ መራሒ ኮይኑ በዓልቲ ቤቱ ድማ ከም ባይቶ ክውሰድ ይከኣል። ደቆም ድማ ንህዝቢ ክውክሉ ይኽእሉ። ናብ ከምዚ ዝበለ ዝርዝር ዝእቱ ምኽንያት ኣብ ትሕዝቶታ ስራሕ እቶም ስድራ ብድምፂ ወወገኖም ዝፈልይሉ ፍጻሜ ብምህላው እምበር ንሙጉት ክትዕም ብሃውሪ ካብ ጎደና ተሸምጢጡ ዝመጽእ ሓሳብ ኣይኮነን። እቲ ልዒሉ ዝተጠቕሰ ብኹረት ተራ ደቂ ኣንስትዮ ድምፂ ናይ ባህብ ሓሳብ ምስ ቀረበ ዝነኣሰት ጓል እታ ስድራ ዝኾነት ሃና ኣቦ ልዕሊ ካልኦት ድምፂ ክህልዎ ከም ዝግባእ ትምጉት። እዚ ኣባሃህላኣ ንኣድኣ ካብ ኣቦኣ ኣትሒታ ትርእያ ምህላዋ ንጹር ኮይኑ ነቲ ሓደ ሰብ ሓደ ድምፂ ዝብል መሰረታዊ ኣመር ዲሞክራሲ እውን ግምት ዝህብ ኣይኮነን። ኣብዚ ነስተውዕል ሓደ ዝብል ቃል ንወዲ ጥራሕ ከስምዕ የብሉን። ሰብ ዝብል ቃል ብዘያፈላላይ ጾታ ምዃኑ ክንጸረልና ይግባእ። ብዛዕባ እዚ ኣምር እዚ ቅልዕልዕ ኣቢልካ ክዝረበሉ ኣብ ዘይክእለሉ ግዜን ሃገርን ብጥንቃቐን ውሕልነትን ብኸምዚ ምቕራቡ ወሃ ዘበለ ትሕዝቶ እዩ። ቢንያም እቲ ኣብ ወፃኢ ሃገር ዝነብር ውላድ እታ ስድራ ምርጫው ከይተሓተ ንሓዳር እትኾኖ ጓል ሰብ ትናደየሉ ኣብዚ ከም መሪሕ ሓሳብ ዝቐርብ
ብንያም ሓዳር ብዘይ ምግባሩ ስድራ ቤትን ፈተውቶምን ኣዝዮም ከም ዝጉህዩ እዚ ዘይዓመቐ ግን ብጨረፍታ ዝተላዕለ ዛዕባ ቅልስ ውልቃዊ ምርጫ አንጻር ሓበራዊ ድግዩ እዚ ዓይነት ቅልስ ሓደ ካብቶም ኣገደስቲ ፍልስፍናውያን ምጉታት ዓለምናዮም ናይ ኤርትራ ገዛኢ ሓይሊ ሓበራዊ ድጊ ዝብል ኣጠማምታ መለለየዩ ኢሉ ዝምድረሉ ግን ብግብሪ ዘይበቕዖን በአንጻሩ ድማ ውልቃዊ ናጽነት ሰባት ዝጭፍልቕን እዩ እቲ ኣቦን ንሱ ዝጠቕሶም ፈለጥቱ ወይ ኣባላት ሕብረተሰብ ድማ ነጸብራቕ ናይዚ ልዒሉ ዝተጠቕሰ ሓቂ ምዃኖም ዘየማትእ ኮይኑ ንረኽቦ ብዛዕበየ ስእሊ ክንርኢ እንተ ፈቲና ድማ ከምቲ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ስርዓት ንውልቃዊ ህይወት ናይቲ ተሰዲዱ ዝርከብ ኤርትራዊ ከም መሓደር ህርድግ ከም ዝብሎ ክውሰድ ይከኣል ኣብ ተሓሓዛ ድራማ ናይ ደገፍ እምበር ናይ ተቃውሞ ርእይቶ ፍቑድ ዘይምዃኑ ይገልጽ እዚኣ ኣባሃህላ ብሓደ ግዜ ክልተ ኣዕዋፍያ ተሃርም እቲ ዘየሻሙ ቀዳማይ ዕላማ ኣብ ኤርትራ ናጽነት ሓሳብካ ምግላጽ ወይ እውን ዝተፈልየ ርእይቶ ይኹን ሓሳብ ዝፍቀድ ዘይምዃኑ እዩ እቲ ኻልኣይ ድማ ተዋስኣዊ ባጫ ኮይኑ ርእይቶ መሃብ ኣይከኣልን እዩ ዝብል ተዋስኦ ኣብ ሕምብርቲ ጽንብልቲ ርእይቶ ዘይፈቅድ ኣካል ክምድረኽ ትርኢ እቲ ኣቦ ናይ ተቃውሞ ርእይቶ ንኸየፍቅድ ካብቶም ኣማጻእቲ ሓደ ዝሃቦ ምኽሪ ብምዃኑ ነቲ ኤርትራ ዘላቶ ውድዓዊ ኩነታት መርሓ ሃገር ብቁንጣሮ ኣማኸርቲ ተለኣኽቲ ጉዳይ ሃገር ዝፍጸመሉ ኩነታት ብንጹር የርኢ ኣቦ ንዝተቃወምዎ ደቁ ካብ ውርሻ ክሓኮም ምዃኑ ይገልጽ እዚ ካብቶም መሓውራት ፕሮፓጋንዳ ኤርትራ ዝኾኑ ኣብ ወጻኢ ሃገር ዝነብሩ ገለ ኤርትራውያን ብቐጻሊ ዝስማዕ እዩ ኣብ ውሽጢ ሃገር ብቐንዱ ምህላው ክርስሳዕ ኣይግባእን ከምቲ ንስለ ኤርትራ ኣብ ወጻኢ ሃገር ሽዳ ዝወድን ኣብ ተንኮበት ዝድቅስን ፕሮፌሰር ሓደ ነገር ስለ ዘይገበርካ ኤርትራውነትካ ክትሕከኺኻ እናበለ ንኤርትራውያን ዘፈራርሖም ማለት እዩ ብንያም ንዕኡ እትምእምኦ ሰብ መሪጹ ክምርዖ ክመጽእ መደብ ሒዙ ምንባሩ ዝተረድአ ኣቦ ነቲ ጉጉይ ውሳንኡ ዝዕረየሉ ኣገባብ ጠፊእዎ ክጭናነቕ ይርአ ሕያዋይን ብተስፋ ዝጥምትን ደራሲ ዝረኸበት ተዋስኦ ብምዃና ቀሊል መፍትሒ ተፈጢሩሉ እቲ ኣቦ ካብ ሽግሩ ይገላገል ኣመዛዘሚ እዛ ተዋስኦ ከምቲ ኣብ መራሒ መደብ ዝሓብሮ ንደቅና ንስማዓዮም ዝብል ርእሰ ነጥብኳ እንተ ተሃርመ ሓሳባቶም ኣባላት ስድራ ግን ዝትግበረሉ ባይታ ከይረኸበ ይተርፍ ክንብልበለ እምበር ኣይተኻዕወን ዝብል ብሂል ናይ መወዳእታ ቃላትቲ ኣቦየን ናይ ሓደ ካብ ደቁ መልሲ ግን እዚኣ ኣብ መስተይ ስዋ ናረቅን ጥራሕያ ትሰርሕ ዝብል እዩ እዘን ናይ መወዳእታ ብዳእላ ቀሪበን ዘለዋ ቃላት ነዚ ተስፋ ኣፍሂሙ ዝዛዝም ደራሲ ነቲ ውድዓዊ ኩነታት ሃገር ብግቡእ ዝተረድአ ደራሲ የብሎ ኣብ ተመሳሳሊ ኣጋጣሚ ብመሐመድ ኢብራሂም ዝተደርሰት ሓሊብ ማውላዱ ሒሰየ ካብ ጸባ ውላድ ሒሹ ብሓርፋፍ ትርጉም እትብል ናይ ቋንቋ ትግራይት ተዋስኦ እውን ቀሪባ ነይራ እዚኣ ተዋስኦ እውን ካብዛ ልዕላ ዝተጠቕሰት ብዙሕ ዘይረሓቐት ትሕዝቶ ኣለዋ እቲ ዛንታ ንጽር ክልተ ስድራ ቤታት ኮይኑ እታ ሓንቲ ስድራ ቤት ርግኣትን ስኒትን ምርድዳእን ክህልዋን ከሎ እታ ካልእቲ ስድራ ቤት ግን ስኒት ዝጎደላ ኮይናያ ቀሪባ ስኒት ዘለዋ ስድራ ቤት ደቃ ኣብ ትምህርቶም ጽቡቕ ውጽኢት ዘመዝግቡ ኮይኖም ንወለዶም እውን ዝነኣድ ሓገዝ ይገብሩሎም ኣብታ ሓንቲ ስድራ ቤት ግን ብሰንኪ ምትህልላኽ ክልተ ወለዲ ደቆም ህይወቶም የጽልኦምን ውጽኢት ትምህርቶምን ኣዝዩ ይህሰእ ወለዳት እታ ስድራ ቤት ጸግዒ ከይሓዙ ንስድሮኦም ክዓርቅዎም ይጽዕሩን ኣብ መወዳእታ ድማ ስኒት ከም ዝወርዳ ይገብሩን ኣብዚ ክጥቀስ ዝግባእ እቶም ደቆም ጸግዒ ናይ ዝኾነ ካብ ወለዶም ከይሓዙ ብዘይ ዘውግን ምትእትታው ካልእ ኣካልን ነታ ስድራ ስኒት ዘውሩድላ ምዃኖም እዩ ትኹረትና ኣብታ ስኒት ዝሰኣነት ስድራ ቤት ምስ እንገብር ንናብራ ኣባላት ስድራ ጸገም ዝፈጠሩ እቶም ርእስታ ስድራ ዝኾኑ ኣቦን ኣደን እዮም እቶም ካልኦት ኣባላት ስድራ ግን ብሰንኪ ህልኽቶም ወለዲ ኣብ ጸገም ይወርዱ እቲ ኣብ ላዕሊ ዝረኣናዮ ብስድራ ቤት ኣምሲልካ ንጉዳይ ሃገር ኣብ ክትዕ ምውራዱ ኣብዚኣ ስራሕ እውን ተንጸባሪቑሎ መራሕቲ ምስ ዘይላዘቡ ህዝቢ ኣብ መከራ ከም ዝወድቕ ብንጹር ንርኢ ህዝቢ ዝገብሮ ምትእትታው እውን ብዘይ ዘውጊ እንተኾይኑ
እትፍታሕ ንኹሉ ዘረብሕ ውፅኢት ከም ዝህልዎ ንዕዘብ ናይዛ ስራሕ ኣገዳሲ ቴማ ብኣርእስቲ ዝተወከለ ተራ ዳሕረዋይ ወለዶ ወሳኒ ምዃኑ እዩ እቲ ዶክተር ርእሶም ሃይለ እቲ ዝመጽእ ወለዶ መጺሎ ዝበሎ ከምኡውን ኣብታ ልዕላ ዝተጠቕሰት ተዋስኦ እውን ንደቅና ንስማዓዮም ዝብል ኣባህላ ኣብዚኣ ስራሕ ፈታሒ ሽግር እታ ስድራ ኮይኑ ንረኽቦ رأي دراسة سرح ون حدش ولدو حلفنت كسكم جزئو آخيل الله زبل مخانو زرزر مجلسي زدلو يكونن أبتمها سالي أجت أمي نايكل تشحن عسرتن بيني هايل مريم زجت أما إسك حنسب اتبل سرسار يتجت مون كابزئن أيتفلن إذا قتمي ننتقنت ننقسادو وي نبغع زبل أساري حتوتات إن قمتت بخمي نبغعن ننقسان بمزرزر نسمعي نفسو كحكخ تقدد ننتقنت ورق انقعا كمينا نلكعا ننقسادو وي نبغعا انت رسعنا انت سسعنا معرة أورا معرة حدرا انت خوينا زين نبرا من كخور عنا تفكرنا زانتنت إذا ولنسا تعبينا ديا ننقسا نشمزنا كي سجدنا بقيمكن إيه كي عورنا معتب امنت انت آسيرنا توليدنا أب حسما كن عبينا أب سلاما أزي ودعون تنبيتاون تحستو زلو نجحتات أب جزيو سمعي سينوس حدا عقد زنوحاتو جزي حليف الله أتي نشمن زنان مسجد كتير الله بقيمن كن إن زعورة مريحنت كسع حجي معرتي ننتنت زتخفلة صورن حدرن زينب بر مخانو ناي أدباباي مستير كابزخون نوح جزي حليف الله حزبي أما علتاوي نتفتاتو ولاون أبتا مسارت حبرة سب زخونت سدرابيت معتب امنت باتيخو نحد حدو بترت أري زرقاء يلو جزيو زحلف زلو اتي زد حاري ولدو أب حسم توليدو حلمن رأن زيبلو جالك عبي بزي ممراتو نتا دسيت سلام إن تبهلي زربلا هاجر رحرحو فقدو تبتنو إركب كمزيوم زبلو صحافتي زلو وإرترا بخمتم أم جمرياز تتقصو مقابريا رعدي زخونو عيتو كرنيا كابسنة باب سرح قادري مأمي اوام زمدرو انت مدرو أأمرو هزبي زحاحي منفيت سلزلوو زقعرو انت قعرو اي كدناقرو ونيوم زوم سلسته كم أبنت تتقصو سنة ابنياتات أبنت اتي دكتور سوم هايلي زقت أما اللونا اتبل قت ميوم نزن بحثير أبزي صحف زتاسسا سرحات بزقبا انت استوعلنا لن وليدان ديا زعدي وليدا اللونا مبالنا أيترفنيو إذا خبركم تخاتلتي إذا صحف كمتها قديمة زغلتكو كابتي إلكترونيكاوي مسيحة ام كلو استواس دايو مساقم تسأنها كواد دولنا أقرب من شاي قبرهان نسي زمز عربي بخالة حستو كساب نرخب سلام مسكولنا راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتوارن غازت إنياتا زدالو نتسا راديو